جس گلی چ گئے ہاں، تقریباً باغ جیڑا ہے نا، ہر گلی چ ہر گلی چ باغ لگا، واقعی۔ کھانے آلے فروٹ سارے لگے، جنہاں لائے وی نا، انہاں کو نہیں کھادے۔ اے تکی کرو۔ انہاں ہی کھادے۔ پر اساں کچھ وی نہیں لبھا جا۔ کہ او بھائی لگا ملے نا، انہاں بایا عثمان صاحب آئی گئے ہو۔ آئی۔ اے بھائی، اساں ہن لگے جاں۔ اساں مالٹے بوٹے پٹی اڑے۔ اے دسنے او کیلے جیڑے عثمان صاحب کھانے رہے بچپن وچ۔ چوری کری دے۔ ہاں۔ اے کھانے رہے نا چوری۔ اے کھانے رہے نا۔ اے چوری کھانے رہے۔ تساں نہیں کھانے رہے؟ قسم مشروع نے سوڑی نے، میں پہلی دفعہ ادھر آیا۔ نہ، اپنے علاقے کون کھانے رہے ہو؟ اتھا باغ ہے ہی کونی سی۔ انہاں نکے ہونے تو کی عادت تھی چوری۔ ہن تو چھوڑی دو جی عادتاں۔ دل کرنا۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھاک ہوسو، خوش باش ہوسو، تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساڑی خدمت چ پھر حاضر ہوئے ہاں جی، ایک نئی ویڈیو گھن تے، ایک نیا علاقہ گھن تے، ایک نئی ٹوک گھن تے۔ گاؤں ہے، او ہے پرانا رٹا ڈڈیال آزاد کشمیر۔ اس ویلے جے اس محلے اساں موجود ہاں جی، او اساں ادھر پھرو ہے تاں تساں کی نظر آئی گیا ہوسی، او ہے محلہ مقدمہ۔ پر اساں محلہ مقدمہ نہ جانے، او نہ اساں نصیب ہون گیا کہ اس محلے نی اساں ویڈیو بنایا۔ اساں ایک گھرے نی اتھا جائی ویڈیو بنائی سکنا۔ تاں باقی اج اساں جی ڈھوک چیک کراساں جی، او ڈھوک ہوسی ہے جی مغلاں۔ تاں اس نی جیڑی گیل جانی نا، او ادھر جانی۔ تاں ادھر اساں تکی تے پتہ لگی گیا ہوسی ہے، تاں ادھر اساں اج ملسن جی فل پرانیاں یاداں۔ تاں اس ویلے اساں جیڑے موجود ہاں جی، او ڈھوک مغلاں نے بارڈر پر کھلتے ہاں۔ تاں بیک سائیڈ اساں نظر اچھنی ہوسی ہے ماشاءاللہ بہت ہی خوبصورت مسجد۔ تاں انٹری پوائنٹ پر یہ مسجد بنائی گئی ہے، جیڑا بندہ اتھوں گزرا تاں نماز پڑھی تے جائے۔ باقی اس نے نال اساں کی کافی جنگل شنگل نظر اچھنا ہوسی ہے۔ پچھلے دیہاڑیاں اساں اتھا آئے ساں تاں اساں کی اتھا ایک نظر آیا سی جی بجو۔ تاں اج اساں تکساں متاں اساں کی ملی جائے بجو۔ تاں اے نہیں لبنا۔ دیکھو جی۔ او ویڈیو بنانا پیا۔ اے لو تساں تکو اے جی، غور کرو۔ اوئے گوریلا۔ گوریلا آ۔ ہاں۔ پر اسے نسلہ وچ وی اچھنا ہونا بجو۔ نہ۔ اے گوریلا تھوڑا بڑا ہوئی جانا۔ تے بجو تھوڑا نکا ہوئی جانا۔ تے باقی اساں پچھلے دیہاڑیاں اساں تک کیتا سی بجو۔ او جہانگیر چھوڑیا سا، اپنا بچھڑیا بھائی۔ الا، اے بابا واقعی او بجو ہے، کدھر گیا ہے؟ او کسا پوڑی کھڑیا سی۔ پوڑی پیا کسے؟ ہاں، پوڑی کھڑیا۔ سندا نہیں پوڑیا؟ نہ۔ اے اپنے ایمان نال، تو ماڑے ڈیرے پر آیا نا۔ اپنے ایمان نال بہت لگنے نہیں۔ نہ، نہ، ویسے او جیڑی تھوڑی حالت پہلو سا تھوڑی 2 منٹ دسنے سا پہلے۔ ماڑی فلماں ہی تے آیا نا۔ پھر او ہوئی سکنا۔ ماڑی فلم۔ اج اساں ادھر جاساں۔ مغلاں ٹوک۔ تے مغلاں ٹوک ہی جاساں۔ بالکل۔ تے جلنے آں جی، ہن سے پہلے چیک کرانے آں مغلاں ٹوک دا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بڑی تے اج نا ولاگ شروع کرنے آں۔ اساں نظر اچھنی ہوسی مسجد، جس نی گل کری رہے ساں، ماشاءاللہ بہت ہی خوبصورت مسجد ہے۔ تے باقی اس نے نال اساں نظر اچھنی ہوسی کوئی بلڈنگ شلڈنگ وی ہے۔ عثمان صاحب، اے مسجد وی؟ سارے پرانی مسجد سی، اس کی شہید کیتا تے نویں مسجد بنتی۔ ٹھیک ہو گیا جی۔ پرانی مسجد اگر تساں تکو نا، خسرے پتھر سے سارے۔ اچھا، نیچے خسرا پتھر لایا گیا سی۔ بالکل۔ تے اس نی کوئی دیواراں شواراں چاڑھیاں گئیاں۔ مسجد اسی دا کیتا گیا ہے۔ بالکل، آ مدرس۔ اچھا، اگے جیڑیاں دو گلیاں، ایک ادھر جانی ہے وچ، تے ایک ادھر اگے جانی ہے۔ کم کرنے رہے، اچھے یا برے۔ سجا جسا ہے۔ اے اساں کی گھر نظر اچھنا جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت گھر ہے۔ پر اساں کی دیوار ہی نظر اچھنی، باقی اور کچھ اے اپر لکھیا جی۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ لکھیا جی۔ تے باقی اے جیڑی گلی جانی ہے، مسجد آلی گلی جانی ہے۔ ہاں جی۔ تے مسجد اگر تساں چیک کرو، فرنٹ سائیڈ سوں اساں کی نظر آئی گئی ہوسی جی۔ تے اس نے اپر سارا کچھ لکھیا، لکھائی شکھائی ہوئی، تے باقی اساں تکو ہے ٹائل شائل نا کم ہویا، ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے۔ باقی جدھر اساں جانے آں، اساں کی پھلاں نے بوٹے ضرور نظر اچھنے، پر کھانے سا کچھ بھی نہیں لبنا ہے۔ یہ گل ہے۔ اے کوئی لگا تھیا آیا، پر ایک دور ہے تھوڑا۔ لوکاٹ ہے۔ امرود لگے، لوکاٹ لگے جی، کیلے لگے ہوئے۔ امرود ہے۔ باقی اور پھلاں شلاں نے کافی بوٹے لگے ہوئے۔ جی اساں ایک اور گلی چ آئے ہاں، اس گلی اگر چیک کرو، اساں کی پرانے یاداں نظر آئی رہیاں اس طرح۔ بالکل۔ اے اساں حویلی چیک کرو جی، اے کس نی حویلی ہے جی؟ اے جناب، اساں نے بہت ہی پیارے بھائی ہے، اے مرزا حبیب۔ باقی یہ جس نے اپر جھنڈا لگا ہوا ہے۔ ہاں، بالکل، اساں نے بہت ہی پیارے بھائی سے مرزا افتخار، اللہ تعالیٰ او جان چنگا کرے۔ ٹھیک ہے جی۔ حالیہ دناں چ فوت ہوئی گئے۔ انہاں نے پرانا اے تے بڑا اونچا چوارا ہے جی۔ ہاں جی، بہت خوبصورت چوارا جی۔ ادھر بھی جھنڈا لگا جی، ادھر پاکستان نا جھنڈا لگا، ادھر آزاد کشمیر نا جھنڈا لگا جی۔ بالکل، بالکل۔ اس نا نام یا لال حویلی۔ لال ہے پر چٹی ہوئی گئی ہے۔ پر ناں انہاں بزرگاں لال سا، انہاں ناں لکھیا لال حویلی۔ باقی یہ گیرج ہے؟ یہ گیرج۔ اندر کوئی کھلتا ہوا؟ نہ، کچھ بھی۔ کچھ بھی نہیں۔ پھر پیدل ہی ہے جلاں۔ اتھا وی گیڈا گیا، ماشاءاللہ۔ پھلاں نے بوٹے لگے تے باقی ادھر تساں تکو ہے، ادھر باغ پورا لگا ہونا ایک۔ پورا، بہت پرانا باغ ہے یہ۔ بہت پرانا باغ ہے، تے عثمان بچپن ہی اتھوں چوری چوری، چوری چوری کری تے کھانا وی رہیا۔ اے جناب، مرزا زاہد ہوراں نا گھر آ۔ یہ لا۔ ہاں، یہ مرزا زاہد ہوراں نا گھر آ۔ واہ، ماشاءاللہ، کافی خوبصورت چوارا جی۔ باقی اس سامنے سے گھر نظر آئی رہیا سی، اسی تے لگا سارے جناب اپر تالا لگا ہوا ہے۔ ہاں جی، یہ سارے یعنی کہ فیملی ہے، زاہد صاحب یو کے چ مقیم ہے۔ یو کے چ، سارے یو کے۔ عثمان صاحب، ادھر کیلا بھی بڑا لگا۔ ہاں جی، پرانیاں یاداں۔ یہ تو اساں پتہ لگنا کہ کوئی باغاں والا محلہ ہے۔ ہاں جی۔ اساں باغ دسیا کہ باغ باغ وچ مختلف پھل فروٹ آنے بوٹے لگے۔ تے اساں اگے بیک کیمرے گل کری رہے ساں، تو عثمان صاحب نے بایا سی کہ باغ اساں لگنا جیڑا پرانا لگنا۔ پرانا۔ عثمان صاحب نے بایا کہ ہاں، بالکل اس طرح۔ پرانا۔ ہاں۔ سکا سڑیا ہوا۔ سکا سڑیا ہوا۔ نہ، ہرا بھرا نا جی۔ ہرا بھرا۔ ہرا بھرا نا، ادھر سکے سڑے نا۔ اے کھانے رہے نا چوری۔ اے کھانے رہے نا، اے چوری کھانے رہے۔ تساں نہیں کھانے رہے؟ قسم شریف نے سوڑی نا، میں پہلی دفعہ ادھر آیا۔ نہ، اپنے علاقے کون کھانے رہے ہو؟ اتھا باغ ہے ہی کونی سی۔ اتھا سو رہن دینے۔ باغ تکیا نے؟ کون تکیا؟ چلو باغ، چلو شکر ہے دو مکان بچی گئے، جس جس علاقے جے نکلے نا، بوٹے سکی جانے۔ آؤ جناب، مسیتی کول اساں کدے بابا ملے۔ اے میں تساں جاسو تو پتہ لگسی، باغ اتھا رہیا۔ نہ، انہاں کیا بایا، بوجو چوری ہوئی گیا۔ بوجو چوری گیا۔ انہاں نے ذرا انہاں کھڑیا، کرنا سی۔ انہاں کھڑیا، انہاں کھڑیا۔ اچھا، قسم شریف نے سوڑی نے بوجو میں نہیں تکیا، گرمی کی یقین نہ آنا۔ لنگور تکی کندا۔ انگور کے ساتھ لنگور دیکھا۔ لنگور تکی کندا۔ اوئے، انگور کے ساتھ لنگور دیکھا۔ بہت بڑا تکیا جی۔ اج اساں اس محلے جائی رہے ہیں، جتھے اساں کی باغ نظر اچھنے پے، اتھوں اساں کی پرانیاں یاداں وی نظر اچھنیاں۔ مکان جیڑے اساں کی نظر اچھنے پے، کافی پرانے نظر اچھنے۔ کھونے لے بندے وی نال دسنے نے۔ کوئی مسئلہ نہیں۔ اے عادت بنے پے ساریاں کی۔ عثمان، اے نا نکی ہونے تو کی عادت ہی چوری۔ ہن تو چھوڑی دو جی عادتاں۔ دل کرنا۔ اے تاں ہی عینکاں لائی رکھنے جی، نظراں نہ ملائی سکے کسے نال۔ نظراں نہ، کسے نظر نہیں ملائی سکنے پھر، اس وجہ سے عینکاں لائی کنے اپر۔ اے دسنے او کیلے جیڑے عثمان صاحب کھانے رہے بچپن وچ، چوری کری دے۔ نہ۔ ہاں۔ پچھی تے کھانے رہے ہو؟ پچھی تے کھانے رہے۔ اچھا۔ قسم جانا شریف نسوڑی نے جی تو۔ اے باقی بڑا بوٹا سا تکو جی، بڑا پرانا بوٹا نے اے۔ جنڈی نا۔ واہ جی واہ۔ اے اصل وجہ سی جس نی وجہ سے عثمان صاحب اتھوں چوری کرنے ہونے سن۔ اتھا لگا سی تالا۔ اے گلی اپر وی جانی، بن وی جانی عثمان صاحب۔ اپر جساں بن۔ پہلے کھبا جلنے ہیں۔ پہلے کھبا ہے۔ اتھا پرانا سوار چوارا سی تکو خوبصورت۔ اے اساں تکو جی ماشاءاللہ بہت ہی خوبصورت چوارا۔ بالکل۔ اساں کی تے جی پرانیاں یاداں ادھر نظر آئی رہیاں۔ ہاں جی، تے ساریاں پرانیاں یاداں۔ اے نال مکان تکو کتنا پرانا۔ جی۔ اے اساں آخی سکنے آں لال حویلی ہے۔ ہاں، لال قلعہ جی، آخی۔ لال قلعہ ہے۔ اس نے تو اساں کھڑکیاں تکو، اے تکو، ہائے ہائے ہائے۔ اے کھڑکیاں تکو نہیں ہے جی۔ اے نویں یاد ہے۔ اے اٹاں نیاں کھڑکیاں نے، تکو بنتیاں وا۔ ہوا ہی نہیں پتہ کسا کراس ہونی رہی ہے۔ سسٹم سارا اس وقت چیک کرو جی۔ اج کل جیڑیاں کھڑکیاں ہونیاں، او لکڑی نیاں ہونیاں یا لوہے نیاں ہونیاں۔ تے او اسی تساں تکو اسی سارا کچھ جیڑا سسٹم بنایا گیا نا، او اٹاں نا بنایا گیا۔ کول چیز دسو جی، اسی ہوا واسطے تساں تکو سسٹم جیڑا بنایا گیا۔ اے گیپ شیپ رکھے گئے، باقی اٹاں شٹاں لائیاں گئیاں۔ تے اے سارا کچھ اٹاں نا بنتا ہے، سیمنٹاں نا اور اٹاں نا بنتا۔ باقی او دروازہ تساں نظر اچھنا ہوسی ہے۔ او دروازہ اتھا لایا گیا، پر اے کھڑکی تساں تکو اندر اس نے کچھ وی نہیں سسٹم، سارا اس طرح جسا باہر ہے نا، اندر وی اس طرح سسٹم اس نے رکھے گئے۔ باقی تساں تکو تساں کی نظر اچھنا ہوسی ہے روشن دان، اے جیڑا روشن دان بنایا گیا نا، اے وی اٹاں نا بنایا گیا، کوئی لکڑی، کوئی لوہے نا نہیں بنایا گیا۔ اج کل ہونا شیشہ بندہ وغیرہ لانا، اس نے اندر روشنی وغیرہ چلی جانی، اگر ہوا نا جیڑا سسٹم ہونا، او اس طرح جالی وغیرہ لائی جانی ہے تاکہ ہوا جیڑی ہے نا، او اندر چلی جائے۔ اساں کی اتھا اے نظر آئی سی، پرانیاں یاداں، اساں آخیا چلو اپنے ناظرین کی چیک کرائی نا۔ اسی بعد ہی وقت نے لحاظ نال پردی شردی اپر دتی نے، کئی اتھا چور شور نہ پئی جان، دیواراں اچیاں انہاں کیتیاں ہوئیاں۔ باقی ماڑے خیال گلی اگے بند ہوئی جانی۔ او مکان تکو کتنا پرانا۔ ادھروں اپر چڑھنی ہویا کوئی تے ادھروں ہی بند ہوئی جانی۔ تے ادھروں وی اساں تکو جی، اس ویلے پرانیاں وقتاں ہی چھوٹے چھوٹے گیٹ لگے ہونے سن، چھوٹیاں چھوٹیاں گلیاں ہونیاں سن۔ حویلی تساں چیک کرو جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے۔ اور اس نے اپر کم تساں چیک کرو، او وی ماشاءاللہ بہت ہی خوبصورت ہویا ہے۔ اے تاں اساں اگے آئے ہاں جی، اے اساں ماشاءاللہ بہت ہی خوبصورت اک گھر نظر اچھنا۔ اتھا پتہ چلنا کہ ساریاں جیڑیاں یاداں ہیں نا، او نویاں ہیں۔ تے ادھروں ماڑے لئی جاؤ نا اگے، تے باہر لو ہی اساں نظر اچھنی ہے۔ تے باقی اک گلی ادھر وی جانی ہے۔ تے اساں ادھر جلنے ہاں جی۔ اسی تساں اگر چیک کرو تے تساں کی نظر اچھنے سن۔ لینٹر پیا بوٹیاں نا۔ ہاں، اے آخی سکنے اساں کہ اتھا بوٹیاں نا لینٹر پیا ہو جی۔ بارش شارش لگی ہوئی ہے نا، تے بندہ اتھا اچھا تے بارش نہیں لگنی۔ اگے تکو کھٹے لگے ہوئے نے۔ اگے اساں آئے آں، اساں اے گھر نظر آیا جی، اے پرانا گھر ہے، اتھا پرانیاں یاداں والا گھر ہے، اساں کی نظر آئی رہیا سی ہے۔ تے اتھوں تساں اگر ادھر تکو ہے، اساں کی نظر آئی رہیا سی ہے پرانے بوٹے، حویلیاں نظر آئی رہیاں اساں جی۔ اس حویلی وچ جیڑا ہے سی نا، او سی ہے جی بجو، تے بجو اتھوں نسی گیا۔ اساں کی اتھا پرانیاں یاداں نظر آئیاں، لائٹیں نے آلیاں، اے اساں تکی سکنے جی۔ اتھا گلی وچ بلب شلب لایا گیا تاکہ بارش پے تے بلب فیوز نہ ہوئے۔ باقی اساں اپر تکو ہے، اساں کی جنڈ نظر آئی رہی سی، اور جنڈی نال تساں تکو ہے اگر بیر شیر وی لگے ہوئے۔ اتھی اساں اگے جلنے آں، اے اساں تکو اساں کی نظر آئی رہے سن فروٹر مالٹا نظر آئی رہیا سی، اور نال ہی امرود نظر آئی رہیا سی۔ اے جے اتھا بوٹے لائے گئے نا، عوام نی خدمت واسطے لائے گئے، تساں تکو جیڑے لگے ہوئے سن نا، باڑیاں وچ لگے ہوئے نے۔ نال اساں کی نظر آیا جی کھوہ وی۔ اے جا کھوہ ہے نا جی، کافی پرانا کھوہ ہے اور پورے محلے کی اتھا پانی سپلائی کرنا۔ انہاں نے پورا کرنا۔ باقی اساں تکو ہے گیا۔ ماشاءاللہ سوہنا علاقہ آ۔ گلی جائی رہی ہے گیا، ماشاءاللہ بہت ہی خوبصورت علاقہ ہے۔ بوٹے شوٹے لگے۔ می تاں سب سے زیادہ یہ گلی پسند آئی ہے۔ یہ گلی ہے ماشاءاللہ سوہنی ہے۔ تے اے جی گلی ہے نا جی، چڑھائی نال لگنی، ادھر وی گلی تے جانی، چھوٹی جی۔ اینڈ ہے۔ ادھر وی ادھر جانی، اے گلی ادھر جانی۔ او امبے نا بوٹا صحیح نظر آئی رہیا سی، ماشاءاللہ بہت ہی پرانا بوٹا ہے، مالٹے شالٹے لگے ہوئے نے موسمی۔ باقی اتھا امرود تے مالٹیاں نی جیڑی ہے نا، کافی تعداد وچ لگے ہوئے۔ آہو، پچھے جیڑے ساڑے بھائی ہور بولنے پے، سارا ڈیٹا وی دسنے پے۔ بالکل۔ اے اساں اگے جائی رہے ہاں جی۔ تے اے نہ سمجھے کہ عثمان صاحب نا موٹر سائیکل ہے، عثمان صاحب موٹر سائیکل اپنا گھر کھلائی ہے، او باہر نہیں کڈنے اج کل، پٹرول زیادہ مہنگا ہوئی گیا، اس وجہ سے نہیں کڈنے باہر۔ اگے گڈی کھلتی وی۔ باقی اے اساں اگے چھو ہے جی۔ اے پتہ لگنا آخری گھر ہے اتھا۔ اے مکان سوہنا جیہا گریڈ ہے، تالے اے اساں تکو تالے لگے، سارے یو کے مقیم ہے، تے باقی اے اساں تکو ہے۔ اتھا غیر متعلقہ بندہ نہیں اچھی سکنا، اس واسطے ڈنڈا انہاں لایا، کوئی گڈی ادھر نہیں آنی سکنا۔ جی ناظرین، تساں کی اساں اے محلہ چیک کرایا، نال ساڑے نال موجود سن جی، جہانگیر صاحب بھی موجود سن، عثمان صاحب بھی موجود سن۔ جی، بالکل۔ تے کیا محسوس کیتا اس محلے وچ تے؟ بہت پرانیاں یاداں۔ اس گلی اساں آئے، اتھا نویاں یاداں سن۔ پر سر، یہ مکان سارے بھی 90 دہائی نے، یہ نویں ماشاءاللہ کونی۔ جیڑی پرلی گلی پھرنے کولوں جنانی، اس گلی زیادہ سکون آیا۔ سکون آیا۔ سکون آیا۔ پر اساں اے چیک کیتا، اساں جس گلی چ گئے ہاں، تقریباً باغ جیڑا ہے نا، ہر گلی چ ہر گلی چ باغ لگا، واقعی۔ کھانے نے فروٹ سارے لگے سن۔ کھانے کی نہیں آیا۔ جنہاں لائے بھی نا، انہاں کو نہیں کھادے۔ اے تکی گئے۔ انہاں ہی کھادے۔ پر اساں کچھ بھی نہیں لبھا جا کھانے۔ او بھائی لگا ملے نا، انہاں بھائی عثمان صاحب آئی گئے ہو۔ آئی گئے۔ اے بھائی اساں ہن لگے جاں۔ اساں مالٹے بوٹے پٹی اڑے۔ میں ہن لگے۔ تاں عثمان صاحب، اے سب بانے کہ اے جا ڈھوک ہے۔ جی، جی۔ ساڑی گمانڈ ہے۔ ہاں، گمانڈ ہی ڈھوک۔ تے کیا بانے سی، کتنے کوئی گھر ہے؟ اے سر، باہر نے تقریباً کوئی 15 تو 20 نے گیڑے چ ہونے چاہیے۔ 15 سوں 20 نے گیڑے۔ ہاں۔ تے سارے ماڑے لئی اکثریت سب یو کے، ٹوٹل یو کے۔ تے اسی جے بچہ آنٹا آنٹا مغل برادری ساری رہنی ہے؟ سب مغل سر۔ اور سب برادری نے لوگ کونی رہنے؟ نہ، نہ، سب۔ تے تساں کیا سوچی تے ادھر آئے ہوئے؟ جی؟ تساں کیا سوچی تے ادھر آئے؟ فیملی ہے نا جی۔ میں لگا جیسا سب باغ تکے نا۔ دل کرنا سا کہ لگے ہیں، پر کرنا سا او باغ تکی تے جائے۔ انگور کھٹے۔ نہ، نہ۔ اے دا بھی کھٹے لگے ہوئے ہیں۔ اپنی جگہ نی گل ہے۔ جی کرا۔ اے جتھے جتھے سن ہتھ پہنچیا، اتھے مالٹا وی کھچیا کوئی نہیں۔ ظاہر ہے تساں ہن پھری گئے ہو نا، سکی جاسن۔ نہ، نہ۔ اے ساں چیک کرو جی، تساں نظر آئی رہیا سی بہت ہی پرانا کھوہ اور پرانا بہت ہی امب نظر آئی رہیا سی۔ ہاں جی، بالکل۔ اسی تساں تکی سکنے ہو جی، پانی شانی لوکاں نے گھر جائی رہیا، موٹراں شوٹراں پیاں وا۔ اس ویلے اساں محلے چوں نکلی نا باڑیاں وچ پہنچی ہیں، جیسا کہ تساں پہلو بیا سی کہ اتھا جیڑے لگے ہوئے جی پھلاں نے بوٹے، او میریاں وچ وی لگے۔ بیک سائیڈ پر تساں نظر اچھنا ہوسی جی، امروداں نا بوٹا، میں اچا بولاں نا، اے نہ کوئی بجھی کنے۔ تے نال تساں نظر اچھنا ہوسی پیندی بیراں نا بوٹا وی نظر اچھنا ہوسی ہے۔ او وی پھلاں وچ اچھنا، بازار تساں جاؤ تے پیندی بیل بڑے بکنے۔ تے امرود اگر تساں چیک کراں، او بڑے اپر ٹنگے وے، اتھوں کھون نہیں ہونے۔ تے کل وی ماڑا کافی سی، میں سوچیا سی میں چھال شال ماری تے کھوئی گھنساں، عثمان صاحب والا حساب کری گھنساں، پر نہیں ہونا پیا۔ او بہوں اچے لگے۔ تے اتھوں میں نیچے لفاں جی، تساں پار نظر اچھنا ہوسی کنوں مالٹے نا بوٹا نظر اچھنا ہوسی ہے۔ او اس ویلے کھٹے اتھا پہنچن ہونے، او وی عثماناں نال لگے۔ تے اے اگر تساں چیک کرو، اتھا جیڑا سارا ہے نا جی، اے باڑیاں وچ بوٹے لائے گئے۔ ظاہر ہے اتھوں جیڑے مسافر شسافر سارے جیڑے گزرنے، انہیں اگر کوئی بھوک شوک لگا ہے تے او اتھوں کھائی گھننا۔ اساں باڑیاں وچ اگے آئے آں، اساں نظر اچھنیاں سن ماشاءاللہ بہت ہی خوبصورت دو کوٹھیاں۔ اس نے نال ہی ادھر اساں تکو ادھر وی ایک کوٹھیاں ماشاءاللہ بہت ہی خوبصورت کوٹھیاں ہیاں۔ اے وی سارے مغل حضرات جیڑے ہے انہاں نیاں کوٹھیاں، اور اے جیڑی کوٹھیاں لگنیاں جی بالکل مین روڈ نال لگنیاں۔ او اپر تساں کی گڈی نظر آئی ہوسی ہے جانی، اے اس نے نال اے کوٹھیاں لگنیاں، اور اے جیڑی کوٹھیاں واقعی ہیں بالکل مین روڈ نے قریب واقع ہیں۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت اے کوٹھیاں، اور اے جی کوٹھیاں جیڑیاں ہیں نا جی، انہاں نے بیک سائیڈ اگر تساں چیک کرو تاں تساں کی کنکاں ہی کنکاں نظر اچھنیاں ہوسن۔ جی ماڑے دوستو، اج نی تساں ویڈیو چیک کیتی ہے، یقیناً تساں انجوائے کیتی ہوسی ہے۔ اے جا اساں محلہ چیک کیتا جی، اے محلہ سی ہے جی ڈھوک مغلاں، رٹا نے مقام واقع سی ہے۔ تے ماشاءاللہ بہت ہی خوبصورت ڈھوک سی ہے۔ اس ڈھوک وچ تقریباً 15 سوں 20 گھر سن۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت گھر سن، اور جیڑے گھر ہے سن جی اکثریت پرانے سن۔ اس نے نال اساں اگر چیک کیتا ہے، ماشاءاللہ اتھا بہت ہی خوبصورت خوبصورت پھلاں نے بوٹے وی لائے گئے، اور پھلاں نے بوٹے جیڑے لائے گئے سن، نہ صرف لوکاں اپنے گھراں وچ لائے سن، بلکہ میریاں وچ وی لائے سن کہ اتھوں عوام گزرے، اگر کسا کھانے تاں او اتھوں کھوئی تے کھائی کنے آئے۔ تے باقی اساں اتھا تکے سن، امرود شرود وی لگے سن، امرود تے کچے سن، اس بعد مالٹیاں نے بوٹے وی چیک کیتے، اس بعد ٹلیاں نا بوٹا سی۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت اتھا علاقہ سی ہے۔ عوام اتھا نی جیڑی ہے سی ماشاءاللہ بہت ہی اچھی سی، اور تعاون کرنے والی عوام سی۔ کوئی اساں انکل حضرات نہیں لبھے کہ اساں انہاں کو پوچھی سکاں اس محلے نے بارے۔ اور ساری جیڑی اتھا نی آڈینس ہے نا جی، ساری یو کے مقیم سی ہے۔ تے باقی آئی اساں جیڑی فوٹیج ہے آ، او یقیناً انجوائے کیتی ہوسی ہے، اور اے جیڑی فوٹیج تساں چیک کیتی ہے، اے تھوڑی ڈفرنٹ سی لگی ہوسی ہے، کیونکہ پھلاں نے بوٹاں نے لحاظ نال۔ باقی تساں کی نئے اجازت، اس دعا کی ساری خدمت، اس طرح اساں نئی نئی ویڈیو کے حاضر ہونے ساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔